عرف والا پتر خاص لوک تحصیل پروان، نائب النیان، نائب اللسان، عمر جیندی 13، 12 توں 13 سال عمر اور 180 کلوگرام۔ اے بھائی، اے جیڑھے دوست اتھاں ٻیٹھے پئے ہو، ٻہوں غلط کریندے پئے ہو۔ سردار جمیل خان، اے اچھا نہیں پیا تھیندا۔ اے بندے جیڑھے اڳاں ودھݨ لڳ ڳئے، چنڳی ڳالھ نہیں۔ محمد رفیق ڈار، فخر پاکستان، رستم کے پی کے، ضلع ڈیرہ۔ جیو، جیو۔ محمد رفیق ڈاہر دی کامیابی تے سردار ملک محمد اسلم ڈاہر، بسم اللہ، مرحوم سردار ملک غلام قادر ڈاہر المعروف دادو پہلوان۔ بسم اللہ جناب ملک محمد مشتاق ڈاہر دی کامیابی تے خصوصی جناب 200 روپے حوصلہ افزائی۔ جناب دا شکریہ، بھاری۔